مباراة الأهلي والوداد الرياضي البيضاوي المغربي في ذهاب نهائي دوري أبطال أفريقيا. في البداية ما تنسوش تعمل لنا like و share للفيديو، وكمان ما تنسوش تعمل لنا اشتراك في القناة علشان يوصلك كل جديد في الملخص الكروي. الأهلي هيلاقي إن شاء الله الوداد البيضاوي المغربي في ذهاب نصف نهائي أبطال أفريقيا. مباراة قوية منتظر منها الكثير والكثير، ولكن على الأهلي إنهاء الأمور هنا في القاهرة. المباراة إن شاء الله اللي ستقام على استاد القاهرة إن شاء الله بإذن الله، وبحضور جماهيري غفير. إن شاء الله المباراة هتقام يوم الأحد القادم إن شاء الله في استاد القاهرة الساعة 9 مساء. طيب إيه القنوات الناقلة للمباراة؟ إن شاء الله القناة الناقلة للمباراة القناة الحصرية هي قنوات بي إن سبورتس الرياضية، ولكن هناك قناة مصرية ستذيع المباراة مجانا، ولكن هي قناة اون تايم سبورتس الرياضية الأرضية، مش اللي هتكون على النايل سات، وطبعا دي طبعا بتذيع المباريات على التردد الأرضي. إن شاء الله بإذن الله منتظر من هذه المباراة المزيد والمزيد. تابعونا علشان يوصل لكم كل جديد أول بأول هنا إن شاء الله بإذن الله في الملخص الكروي. تابعونا.